جیسا کہ تساں تکی رہے ہوسو ہے اپروں ڈھیریاں کنیاں، یعنی کہ اج لگی ہے ساڑے گرائیں چ بارش۔ اور اے جیہڑی بارش ہے نا جی، موسم سرما نی پہلی بارش ہے۔ اج سوں سردیاں سٹارٹ ہوئی گیاں، پر اساں اجے جرسی نہیں کڈی ہے۔ جرسی ہن بارشاں سوں بعد ہی کڈساں، ظاہر ہے اجے 10واں مہینہ ہے، 10ویں مہینے ہن جرسی کتھوں لاں؟ اگر لائی وی ہے تاں لوک آکھسن ہے پاگل ہے۔ جی ماڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو، تعالیٰ نی حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت ایک اور نئی ویڈیو کن تا حاضر ہیں جی۔ اج اساں جیہڑے باہر نکلتے ہیں اور گڈی کن تا باہر نکلتے ہیں۔ جیسا کہ تساں تکی رہے ہوسو ہے اپروں ڈھیریاں کنیاں، یعنی کہ اج لگی ہے ساڑے گرائیں چ بارش۔ اور اے جیہڑی بارش ہے نا جی، موسم سرما نی پہلی بارش ہے۔ اج سوں سردیاں سٹارٹ ہوئی گیاں، پر اساں اجے جرسی نہیں کڈی ہے۔ جرسی ہن بارشاں سوں بعد ہی کڈساں، ظاہر ہے اجے 10واں مہینہ ہے، 10ویں مہینے ہن جرسی کتھوں لاں؟ اگر لائی وی ہے تاں لوک آکھسن ہے پاگل ہے۔ اور سبھاں سوں بڑی گل اے ہے کہ اس بارشاں نال ہن کنکاں شنکاں وی رڑنا شروع ہوئی جاسن۔ باڑیاں شاڑیاں تیار سن، ہن اپروں چھاٹا شاٹا پئی گیا، ظاہر ہے ہن مٹی جیہڑی ہے او دبن گئی ہے۔ ایک واری پھر لوان ہوسن تاں پھر جے تاں اسی لگسی ہے گرل شرل۔ ظاہر ہے گرل زیادہ بٹے آلی باڑی کی پٹنی نہیں ہے۔ تے باقی تساں پچھا او تکو ہے، تے تساں کی نظر آئی رہیا ہوسی ہے، باڑیاں چ پانی وی کھلتا ہے، پانی ہن سکسی ہے تے کنکاں رڑسن۔ تے باقی اے تساں کی روڈ نظر آئی رہی، اے سیاخ روڈ ہے۔ سیاخ روڈ پر اس ویلے کوئی عوام اساں کی نظر نہیں آئی رہی ہے۔ تے باقی اساں بکریاں شکریاں تساں کی چیک کرانے ہونے ساں، اے کندھاں نے تھلے چھپڑیاں ہونیاں سن۔ تے اج تساں کی چیک کراؤ تاں اگر تے تساں کی پچھے نظر آئی رہیاں سن گائیاں، تے گائیاں وی پلائیاں نے نیچے چھپڑیاں جڑیاں، کیاں کہ جیہڑی بارش پیسی ہے، او پلائیاں پیسی ہے، تے باقی انہاں پر بارش نہیں پین گیا۔ ذرا ہن سردیاں، گائیاں وی چھپڑیاں جڑیاں، تے باقی ہن جلنے اپنے کماں کاجاں، پہلے کم کاج کری کنے آں۔ تے بادلاں نی تساں آواز بجھی ہوسی ہے، انہاں نی آواز آئی رہی ہے، تے ہن نسنے آں اتھوں، کپڑے زیادہ سجی گئے، پھر گڈی کڈنے نا مقصد نہ ہویا کہ گڈی اس وجہ سے کڈی سی کہ کپڑے بچاساں، کپڑے تاں سجی گئے ادھے، ہن چلو باقی جیہڑے رہے رہے او تو نہیں بچانا۔ اے خادم آباد روڈ ہے، اس نی حالت تھوڑی خستہ حال ہے، پر ہے کہ بندہ آرام سکون نال اتھوں لنگھی جانا، زیادہ تیز لنگھو تساں پتہ پھر ایکسیڈنٹ وی ہوئی جانا نا۔ اے روڈ ٹھیک ہی ہے، باقی تساں تکو سائیڈاں بناں بنتیاں ہوئیاں، ہن اتھا منجھاں شنجھاں کوئی اسن، اتھا بیسن ہے۔ خادم آباد بازار پہنچی آئے آں، تساں تکی رہے سو ٹرک جیہڑی ہے مورگیاں نی لدی ہے، تے اس پر اس بائی ہوئی ہے پلاسٹک۔ تے باقی خادم آباد وی صورت حال کافی تیز ہے، عوام آئی وی ہے ہوٹلاں شوٹلاں آلی چاہ پینے آلی۔ اے تساں تکو گڈیاں شڈیاں کھلتیاں ہوئیاں۔ ذرا اے جیہڑی عوام ہونی ہے نا، انہاں کی بازاراں نی چاہ چنگی لگنی ہے، گھراں نی چاہ نہیں چنگی لگنی۔ اے چاچا وی جائی رہے، جرسی نہ بائی وی ہے۔ اے دا کوئی چاچا جائی رہے، جرسی نہ بائی ہے۔ ذرا سردیاں نی نہ شروعات کری اوڑی ہے۔ باقی اساں وی منزل مقصود تک پہنچی آئے آں۔ تے ہن اساں نی ویڈیو اتھا تھوڑی سٹاپ ہوسی ہے۔ باقی اکھی نیچے تساں کی سوجا نظر آئی رہی ہوسی، کسا ماریا نہیں ہے۔ اتھے نکلتی ہے پھروئی، جسی دانا آخنے، او نکلتا ہے۔ ذرا سوجا تاں پیا۔ باقی تساں کی پاپا ہور پچھے نظر آئی رہے ہوسن، انہاں نے جیکٹ شیکٹ پائی ہوئی ہے، تساں تکو گئے نے کماں کاجاں پر وی۔ تے اساں وی کماں کاجاں جلنے آں، کم کاج کری کنے آں۔ کم کاج کری تے نکلی آئے آں۔ تے اس ویلے اساں ادھر آئے آں باہر، تے تھوڑی تھوڑی دھپ نکلتی ہے۔ ظاہر ہے صبح بارش سی ہے، اس ویلے بارش کونی ہے، بارش کھلتی ہے۔ ظاہر ہے ہر ٹائم اک جا موسم تاں نہیں رہنا، چینجنگ تے اچھنی ہی ہے۔ تے باقی اس ویلے راستے چ موجود ہاں، خادم آباد سوں نکلتے ساں۔ راستے نا ویو تساں اگر چیک کرو تے تساں کی اجا وی نظر آئی رہیا ہوسی کہ بارش تے کھلتی وی ہے، پر جگہ اسے طرح سجی وی ہے۔ ظاہر ہے اتھا مٹی شٹی پئی رہنی، ریت پئی رہنی ہے، اس نے اندر پانی جذب ہویا ہوا ہے۔ باقی روڈ تکو اسے طرح سنسان ہی ہے۔ عوام ظاہر اج کماں پر چھٹی کیتی ہے اکثریت۔ ظاہر ہے مزدور طبقہ جیہڑا ہے سی ہے، انہاں اس طرح کم تے نہیں چلنا، بارشیں تو کم تے کری نہیں سکنے۔ باقی ہن جلاں اساں وی گھر، بھکھ بڑی ڈاڈھی لگی ہوئی ہے، ظاہر ہے پیٹے کچھ ہوسی ہے، اگے ویڈیو شیڈیو وی بنسی ہے۔ تے ہن جلساں گھر، روٹی کھاساں، تے روٹی سوں بعد اگلے تساں کی ویو چیک کراساں۔ سو کھانا شانا کھائی تے آرام کری تے باہر نکلی چکے ہیں۔ تے ہن آندا ہے موٹر سائیکل، کیونکہ بارش تاں ختم ہوئی گئی ہے، دھپ نکلی ہے چنگی بھلی۔ تے ہن اساں موٹر سائیکل آندا ہے۔ ظاہر ہے اس ویلے جا ٹائم ہونا ہے، ساڑا ٹائم ہونا جی ولاگ بنانے نا۔ تے اج اساں جا ولاگ شروع کیتا سی، صبح شروع کری کیتا سی۔ باقی ہن اساں جاساں جی اگے رٹا چنگی، اتھا اساں کی ملسن ہے جی عثمان اعظم آفیشل۔ اتھا اساں انتظار کرنے ہونے روز نی طرح۔ تے ہن اتھا جلساں، اج میں ہوئی وی گیا لیٹ، اج پیسی ہے جرمانہ۔ تے انہاں تاں اپنی پہلو ویڈیو بنانی ہے، تے پھر اگے او نظام کرسن۔ ذرا انہاں 5 منٹاں نی ویڈیو نکلی سی، تے ہن باقی بہنے آں موٹر سائیکل اور ڈائریکٹ پہنچنے آں رٹا چنگی۔ سو آخرکار رٹا چنگی وی پہنچی آئے آں، ساڑے نال عثمان اعظم وی موجود ہے، تے اے وی ٹائما پہنچے، تے میں وی ٹائما پہنچا۔ کیا ٹائما پہنچے؟ میں نہیں گھروں چانے سے جلیا سا۔ حاجی صاحب، میں کل سے گھروں چایا سا، بڑی کار لایا سا۔ تے اور سناؤ ہے؟ الحمدللہ۔ اج ہوئی ہے بارش۔ واہ، ماشاءاللہ۔ ویڈیو بنائی کوئی؟ تساں پتہ، عثمان اعظم انشاءاللہ پہلے نمبر پر ہونا، اس وقت 6:30 بجے اٹھیا سا۔ ہاں، ہاں، نیرے چ اٹھی تے بنانے رہے۔ لو ماڑے لے 6:30 بجے جانی۔ ہاں، تقریباً۔ تے باقی ہن کدھر پروگرام ہے؟ اے سارے پلاک۔ اج پلاک جاساں، اج ایک سپیشل اج ویڈیو ہوسی ہے۔ ہن جاساں پلاک، تے پھر پتہ لگسی کہ اج ویڈیو کیسی ہے۔ جی۔ ایک شاپر ہے، اساں اتھا کھلساں، جیڑی عوام اتھوں گزرنی ہے۔ ہاں۔ بیچنی ہے۔ میرے۔ ارے نہ کھلنے۔ اے ساڑے اپنے بہر ہے سارے۔ یار، یہ اساں چنی تے دینے، ساڑا کم ہی ہے۔ اوئے ساکے نو۔ تساں اساں کول گھنو۔ واہ جی واہ۔ علاقے نے بہر کھاؤ، پتہ لگا سے۔ چننے سو روز ہی ہوسو، پر کھادے کدا ہوسو۔ ہاں۔ واہ جی واہ، راشد صاحب نی پہلی کمائی آئی گئی۔ ہاں جی، ماڑی پہلی کمائی۔ پہلی کمائی آئی گئی۔ اج اساں بہر بیچی رہے ہاں، روڈاں کھلتے ہوئے ہاں۔ تے بڑا مزہ آئی رہیا۔ میلہ لگا فل۔ تے کوئی عوام بہر گھنی پئی ہے، کوئی نہیں گھنی پئی۔ واہ جی واہ۔ استاد جی، بہر اساں بیچساں۔ کھلی گئی جی۔ شاپر ایک بندے کی نہ ہونا تو عوام ساری نسی عوام جانی۔ ساری نسی جانی۔ کسا پتہ ہی نہیں ہونا، کسا شاپر گیا، کسا نہ نہیں گیا۔ تو باقی بہر بیچنے بڑا ہی مزہ آئی رہیا۔ استاد جی، وہی تو ہوا ہے، یعنی عوام پھر پہ چکر لانی ہے، کیا کرنی۔ جی ماڑے دوستو، جیسا کہ بایا سی عثمان بھائی، اساں جلے ہاں پلاک، تو پلاک اتھا اساں آئے ہاں۔ تے اتھا جیڑی ہوا ہے نا، بڑی ٹھڈی ہے۔ رسپانس اچھا نہیں دتا۔ نہیں اچھا دتا۔ نہیں، نہیں۔ باقی اتھا عوام بڑی کٹھی ہوئی جی بہراں آلی۔ اے دیکھو جی، عوام اتھا کٹھی ہوئی ہے، بہر شہر بیچنی پئی ہے۔ ذرا سیزن آئی گیا نا بہراں نا، تے کوئی بہر شہر بیچے نے کونی؟ ترے شاپر بیچے جی۔ ترے شاپر؟ صرف ترے۔ تے ترے ماہے لئی میں بیچے۔ ہاں۔ او وی جاننے والے بندے سے، ایویں لوگ جاننے والے نہیں۔ جاننے والے کوئی سے پھر نہ ہونے چاہیے یار۔ نہ جوڑے سمجھی گئے۔ زبردستی لپایا نے۔ زبردستی دتے۔ چلو ہے کہ نہ بھلا ہوئی گیا۔ بھلا، بچیاں نا بھلا ہوئی گیا جی۔ اساں ایسا مارے ایکسپیریمنٹ کرنے سے، چلو نکیاں نا بھلا ہوئی گیا۔ باقی انہاں تکنے آں جی، اگے کیا نظام ہونا، ذرا پلاک نی ہوا شوا لوائی گندی ہے، بڑی ٹھڈی ہوا ہے۔ ذرا اتھا کولوں لنگھنا پیا دریائے پونچھ، دریائے پونچھ نے کنارے جیڑی ہوا ہے نا، او بڑی ٹھڈی ہوا۔ باقی اج ہوئی ہے بارش، تے بارش نی وجہ سے جیڑا موسم ہویا نا، او وی ٹھڈا ہوئی گیا۔ باقی اساں تک سو اتھا نا جرسیاں لائی گندیاں، شروع ہوئی گئی، ذرا مطلب کہ سردی ہونا سیزن سٹارٹ ہوئی گیا۔ جی ماڑے دوستو، پلاک سو واپس آئی گئے آں، تے اس ویلے اساں جیڑے موجود ہاں، او گھر ہی موجود ہاں، دھپے بیٹھے ساں تھوڑی دیر۔ ذرا ہن شام وی ہوئی گئی ہے، تے اتھا ہن آئی گئی ہے چھاں۔ ظاہر ہے ہن اتھا تساں تکی سکنے ہو، تساں کی کوئی دھپ شپ نظر نہ آئی رہی سی، ظاہر ہے دیواڑی نظر آئی رہی سی، ہن پھیرا کدھر سارا دیواڑی ہے۔ تے باقی اج جیڑا ولاگ سی نا جی، او بارشاں نا ولاگ سی کہ دسنا سی کہ اج ساڑے علاقے چ ہوئی ہے بارش، تے بارشاں نال ہی سردی سٹارٹ ہوئی گئی ہے۔ تے ہن موسم جیڑا اج ہے نا کافی ٹھنڈا ہے، بارشاں نا ظاہر ہے اثر آیا۔ ہن تک کوئی بارش تے ہوئی گئی ہے، اس تو بعد ہن نظام کیا ہونا؟ ظاہر ہے ہن سردیاں سٹارٹ ہوئی گئیاں، 10واں مہینہ لگا، تے 10ویں مہینے سوں بعد موسم جیڑا ہے او چینج ہونا شروع ہوئی جانا۔ تے باقی ہن کنکاں شنکاں وی رڑسن، باڑیاں شاڑیاں ہن ظاہر ہے پہاڑیاں ہوئی گئیاں، ہولیاں ہوسن، تے پھر انہاں کی لیتا جاسی ہے اور انہاں نے اندر گل شل چلائی جاسی ہے۔ کوشش کرساں کہ کنکاں شنکاں نی کوئی ویڈیو بنایا اور عوام کی دساں۔ تے اور اج نی جیڑی ویڈیو ہے سی نا جی، او شارٹ جی ویڈیو سی ہے، جسٹ ایک ولاگ ٹائپ ویڈیو سی ہے۔ کوشش کیتی ہے بارشاں دسن، ظاہر ہے بعد پھر ماحول نہیں بنتا ہے، بارش کھلی گئی ہے تے دھپ نکلی ہے، پھر پلاک شلاک گئے ہیں، بہر شہر بیچے تے مڑی واپس آئی گئے ہیں۔ تے ہن سانوں کی ساں اجازت، دعا کہ ساں خدمت اس طرح اساں نئی نئی ویڈیو کے حاضر ہونے سے، تب تک دیو اجازت، فی امان اللہ۔